አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሻሎም ቅዱሳን ሎም ማዓት ንሪኢ ቃል መልከ ጻድቅ ዝብል ከሆነ መልከ ጻድቅ ከተትርጉም አለው መልአኽ ወይ ደማ ባትኮል ሰላም መልአኽ ሰላም ወልመልአኽ ጻድቂ ወይ ደማ ጻድቅ አምላኽ ናይ ሰላም አምላኽ ድብል ትርጉም አለው ማን እዚ አብ እብራውያን ሻዋይ ምዕራፍ ካብ ሓደ ጀሚርና ክንርኢና እዚ መልከ ጻድቅ እዚስ ንጉስ ሰላም ካህን ልዑል አምላኽ ና አብርሃም ነቶም ነገስታ ሲዕሩ ክምለስ ከሎ እተቀበሎ ሞ ዝባርኾ አብርሃም ድማ ካብ ኩሉ ዕሽሩ ዝመቐሎ ቀዳማይ ትርጉሙ ስሙ ንጉስ ጽድቂ ድሓር ከዓ ንጉስ ሳሌ ማለት ንጉስ ሰላም እዩ ብዘይ ኣቦ ብዘይ ኣደ ብዘይ ቁፅሪ ወለዶ መጀመርታ መዓልትታት ኮነ መወዳእታ ሂዎ ዘይብሉ ግና ክንወዳእ ኣምላኽ ተመሲሉ ንሓዋር ካህን ኮይኑ ይነብር ኣሎ ኣብ ዘፍጥረት 14 ክርስትያናት ስምዑኒ ሉኬንስ መልከ ጸድቅ ተገሊጹ ነይሩ እዚ ብዚ ሓደ ኪዳን ተቕሰሉ ኣቦ ይብሉን ኣደ ይብሉን መጀመርታ ይብሉን መወዳእታ ይብሉን ኣብ ብሉይ ኪዳን ጽላሎት እዩ ነይሩ ይብለካ ኣሎ ተገሊጹሉ ኣብርሃም ሎጥ ምስ ከደ 318 ወተሃደራት ሰልጦኑ ኣብ ቤት ልኢኹ ኣምፂዎ ማሪኹሉ ምስ 5 ነገስታት ተዋጊኡ 3 ነገር ኮይኑ ሽዑቡ እቲ መልከ ጸድቅ ኣብርሃም ድኺም ምስ መፀ ኣብርሃም ዕሽር ሂብዎ ሕዝዋ እዚኣ ዕሽር ሂብዎ ቀዳመይቲ ንሪኣ እምበኣር እንታይ ኮይኑ ኣብርሃም ዕሽር ሂብዎ እንተልና 318 ወተሃደራት ልኢኸስ ሕደት እዮም ምስ 5 ሰራዊት ዳኣክል 5-6 ሰራዊት ክስዕር ኣነስ ሓይለይ ኣይኮነን ክእለተይ ኣይኮነን ስለዚ ብሓይለ ገይረ እዩ ከይበሃል ሲ ኢሉ እንካ ዕሽር ኣምበር ዋን ዕሽር ማለት እምበኣር ትርጉሙ ዘምፃእካዮ ዝፃዓርካዮ ተምሃርካዮ ዝጎኻዮ እቲ ዘለካዮስ ንስኻ ከምዘይኮንካ ምስክር እዩ ዕሽር ክትባርኽ ጥዎ ጥራይ ኣይኮንካን ዕሽርታይ ትብላ ኣለካ ዕሽር ትብተ ኣለካ ናተይ ኣይኮነን ክእለተይ ኣይኮነን ዝኽሉ ዝገበሩ ንስኻ ይኸ ማለት እዩ ነዚ ድበልዕ ሰብ ኣነ እየ ድብል ሎ ባዕለየ ድብል ዘሎ ቁፅሪ ሓደ ካልኣይ ንሱ ከዓ ብለና ባህርኹ ባህርኹ ስምዑን ምበሃር ዕሽር ዝህብ ሰብ ይባህርኽ ዶ እወ ዕሽር ዝህብ ሰብ ርገም ኖ ኣይበልናን እቲ ብእግዚኣብሔራዊ ዓለም ተወድአ በረኸት ቀዳድ ዝፈጥረሉ ናባና ድመፀሉ መገዲ ግን ዕሽር እዩ ሳልሳይ ምስ ባህርኹ እንታይ ኢልዎ ወይንን ማይን ሂቦ ተቓልታይ ድብል ወይንን ማይን እዚ ከዓ ናይ ደም የሱስ ክርስቶስ ናይ ስጋ የሱስ ክርስቶስ ምሳሌ እዩ የሱስ ሽዑስ መልከ ጸድቅ ሂቦ የሱስ ከታይ ኢሉ ኣብ ወንጌል ዮሃንስ 6 ምዕራፍ ስጋይ ደበልዐ ደመ ደስተ መንግስቲ ኣምላኽ ይኣቱ እዚ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ዘፍጥረት 14 ንኣብርሃም ተገልፀ መን ነይሩ መልከ ጸደቅ ሽሙ ኣነ የሱስ የበለ ንበር መን ነይሩ ክርስቶስ የሱስ ነይሩ ኣምላኽ ባርኩ ከምዝወልደ ዳሕራይ መልከ ጸድቅ ዕሽር ይግብኦ እዩ መልከ ፀድቅ ስግኡ እንደምን ክበልዕ ይግባኣኒ እዩ መልከ ጸደቅ ባሪኽኒ እዩ ብክርስቶስ የሱስ ኣሜን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ እዩ ዘሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅትእን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ
ناتو ونجيل يوهان سالسيم عرف كاب حدق ساعة شدشتة نهاية ما نوت مراحي نهاية مساحة قدس ممهر نابيوس مسانتا إلو يس كرسوس كام ماين كام منفس انتري توليدك بزي حسكي هادن لخا من قصة سماي كتاعتو اي تخيلني خا كتري اي تخيل كتاعتو اي تخيلين سنبيدو كالاين نتفي تصبق انتا قبركو تبلو سبات تصبق انتا قبركو نبل سبات تصبق سنة اي تقباري او كنو عملاق قبل دو اوه ني عملاق تصدقوه بناقنا كيلني قبرها وارات اسرايم اراكاب حادق سا اربعته حادق كارنيولو شموس قباري سنة اي نيري لما سحا قدس ندخاتاتي موسوط نيري لوا عملاق تتقبرو نقر تقبلوا منقل سماي كأتو وصل زي كالقن وانجيل كنقراكاب يترس بها تصويعكا وانجيل سمع مجمران عاي تقبل النوا دي تقبل لوا قدسان سالساي نتبي أبسلطان سلزلنا أبناي بيت مرت خوونا أبسرح خوونا أبسرح علم خوونا خل أبهاي ما نتاو سلطان خوونا خل أبسلطان مهلاونا نتاني عملاق تصدق أيه بنا من قصة عملاق أيتونا إذا بقولكم خم قبرها وارد عصر عبراك وحدسك أربعة أو كارنيروس بعسلطان يريز بلكم جين من قصة عملاق كأبتني عملاق تصدق قبل كأيت خالة روماوس أبقي كأمات وشها من عبراف فرسي دشيا قال لكم تروماوس أبقي نيوس تدي قبولنا بسماك أتي كالة رابع عاي نتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن أتمن نوابرا خور واستواتو أقبر خيل خون أب زحات صار هوا من قصة سمايك اتوكا ني أم لخصر كهوبا كاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموشة جميركم تهاب كام سباي كل دخاتا الشيط كاس عبا نسولو اند حزان خده يزبلوك يسوس دحري تزارب رأيو أب هابتم زو كولو جنزب زلوهم هابتي كون انت تسالي ادلو اب غنزبوم زو كلو خمز دي خدسب اي منغستا املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغستا ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معراف شاد شاد معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر هيوات كتو ايري ان وانجيل يوحنس 5:24-25 قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسوع كرسوس اتي ود املاح سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنس 3:15-17 بود زي امن حج تفريد ولو حدا معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتاي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل مسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب 25 كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قدما املاح تصدق ولد سبيت خمل نصف خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدوم صحت ايكونن يعني تجزي أبير حتى نمر أي صريحة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخليني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق ترى بدو توكا تاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس 10:14 شو خمزيلو أنا من جدي حقي هوتي زي بقى أي كا
كأتوا دخل سب بزنجركم بملو كأتوا دخل سب يلا نيل ثم جد أني نعنا باي سلوزي ما تيوس عصر تحد إسران شو مثلا أتو متسعره أنت هيك نجبر نسعر من قصة سمعك أتو أنت هيك تجبر تسعره سلك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ظل لهم أي كأني لو نباي نوع مجمرة أنا أعرفكم سلوزي جبر هوارات أربعة عصر تخلته بوؤو كن دحين إن خال أفتحت سماي نخال أيتوا هبنمو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلزي اجزي أبي ربو ناتو تصدق أن من هو نودو هو تايلو هبل لي تقبله كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيز أنا سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتره مل أختري أخلو تا أبدك سماي سناي أبو تصدق لك كاديو إذا أنا أبو تصدق أنا من هو نودو هو نامدري نستقبله كذبله هبل ليلو لما أنا يسوس قبله خليه سر حيفوت صن جبرني نتلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سمينات كخون أبينا أبو تحليهم إذا الزوازار ورد اللخ بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحف حكي إذا أنا تسألي ورد اللخ تقول تسألي زام عادي تحلفكم بليس كذكروا بحماء عيد لني زام عادي أخذ ذكروا هي ودرخكم لا معلت خينا أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كالوخ قالكاخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترت كويني بسم يسوس آمين. زغبر كاز بأملاخ. يسوس كرستوس أرتول دلجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو. أبلو كاس حد سبعة سلستن تري إن خب سبعة أربعة تنك سبعة حمشن. بقدس النام بتصدقن. بقول علتنا أبقد ميو. كابيت علتنا دحنا بزيف رحات كنم لهو إنا. نكريستيانات موجا تدلو كاب تبزح. قال شو أتفلات أتات لهم مشت كزاربي. قطري حدة. نكريستيانات موجا أبهيوت. بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايق الزار أسمى لسألوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاين نايقا لو صواتو تكتن أب قمتيوتي نقدميت كي تخيد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زبدا له واتمد ناي فرحات قن هزب أملاك نتعز واتقول ما قدي ألو ما تحاق الزارب كله كدام يوهانس هار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئل ناساقي زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيات بارو مالت في تسمت الملئت اني أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت النقدي يزاربن يقبرن يسرحن يقل قلن بر بحلو تاريخو أي تحزم كلاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلك فلاسا كنان يزبلو وي كنان يأمت حق قدوس كلاي قرن توصل تشدشته موسيس أقل قلو زنبرا أقل قلو تنحقاقات بملأن كنان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقل قلو تتنا كنان يأقل قلو تلوالو مسحاق زارب كلو كنان يكترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحاسب كايو جيغا بزقبر كايو جيغا ويدخامن ودكتن انات سئه داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممعران لكيمو ويدمان دقزارس امرخا تومنت دا قبره زي ساقيكا خوينو يخوننا كايو مسحاق زارب كلو رميشو منت حدا كلتن التوم اكريستوس يزلو كنان يبلو مكن مبالو هاور اب اولوس اب رميشو عطي اسنان رباتن اسنان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداغاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيه دحر مرأي امر ما شو منت حدقن منفس قدس مسيح مزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاخاتكم من كبل حنسا بابو سلو تخنني رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز الرأيلك
كريئر كخلو نات كامستيا ويكزيابير أملاك نعاخذي كونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزرعي أي تخنن نخا حسكي أزل لغايوات نات كاي كونن ويتوي نات كايوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لزوان ننكا أي تخنن نخا علي سمع بتز لأخن نزا أمن نا يزل ألم يوات اللاتو كاموت ناب يوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هر إيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مت أخس كاد مت أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يو والله هذا نقدر تردد مت عك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حموشن أنا إيه سلر سيله جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطريد كونس كم زرس رسعي ويو حسوا إسحان سبات حسوا تيوم أملاه بينو حق أني خوين ترغبيو أي تكونن أي تكونني كابزل لهم متسوو سلام نعاقدكم يو ثالثاي نكريستيانات إسحان نموجا تكمل فلاتا أزيد أسحق أبز حلف الإسراء عمت الإسراء حموش عمت أقول لوتي بكت بل أتعيتو زحزم أبجل أول من أفتح مجمع حدش يدخلنا لجزي استكمل نبر مسارحي حسابي إذا ما لت نمن تاي حما حسيبك نمن تاي تونكل حسيبك نمن تاي كفاء حسيبك نمن تاي حتى حسيبك بزبل نخرجت أنا حموش يشم يبوم نقول يوم أجرن تلك مالتي بلوم نقول يوم جنا خذ حتى كيت أرخان مالتي بلوم نقول قال يوم زي عبقا خون كاي خاي بلوم نقول قال يوم نيزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيك أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خاب حدس أربعة قايلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صدلي كاتوم تكونن أبز ودق تعلم سلا زلها نجد الدنيا حسب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زلة كم زلة لك نجد الدنيا أبز ودق تعلم حسب بعلى كاتوم تزكونه حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراك سلا زك زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكى كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصلك هم زخانة انتي مريض كات الزارة بنت جبرمبر انتي حسب متك حاتيات أي كونن أعدك كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتله أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تجبران كي زاربان تيدا كت جزء يجبعك كيو كم يجرا جنا سبات حساب كابي وتم كأليز تكملو سلست ودوق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدنيو حجيس لزخنة كم على أنا سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كت كله 7% حما إذا حسب زنو لغبيهم كلاي كابز قرب كم نجر أوه إذا حما حساب بمس أنا سحق لغبيهم بعد أنا سحق نبريها حتى أتا إلا نيو ثالثاي كابلوم التحمى حسابي حاسبني نو وي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمى حساب كمتيو كنت شوم نصوت راك حاسب اللي يتيل كاني إيدي كم برالكا نسامعي كتكيد تاني كوني يلن أرزا ودقت عالمي خادن لها كما يركا سعر تيل كاقن زز زمت أكا حساب أي تقوبرون أي تزارون تسعر لها مالاتيو سلزي أبي ليلو قايل أبدقن لا تحساب حسب ما تقال لا تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أك حسب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خد فسس إسرار بعدين سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حسب جن أي تكونن زيادة كله قا أمونغو حسب أمونغو أردن دلو فلي كان لا يجيب متعارف كزارب كله هلا قرنتوس عسرة معرف أربعة حمشن مسفلت أملاك تتعرض لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرسل إنا أي ملانه حد أردي له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قد بيك دامي كلا أي سالس أي معلتي ناتدقا جمن ناقوم أس أكيمس متأخر أردي خي تسرح خلو أفرسوا إخا كم يجير كتفرسوا زبل بمئزاز كريستوس نفرسوا اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينة فلاتات الله يسدو
زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات وي بخاله حساب كتمص بمقبال نابنت سبات بخنت مقدنا برخت ياتون توم قدامو عن السبات نبرخت زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صمكو سلاز غلغلكو برخت يغباني يزبلو اي اتونيوم لوقاس 10 تاع مش غاب حدث 30 كتر رايو اب غزان يرندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبله سب اي نيرو غلغليوم بام بعل لوقاس 10 شمنته انا خمس غون يدلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سومني صوم من يصلي عشرك اي هبه دبله كاب صدقي دبحال برخت وطينا نفطا غلغله سبات نويح بمغلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبايز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كالوت كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو ناغلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي لهو اي بارخ نيزول سبات يوم بتز غبركا يوسناي اي تبارخ بتزول كا ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمت كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت كدمت اقوم ساعه خاطرك بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كدمت برخت يل جن اين صوم اين صلي غص املاح اين لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت ديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف طر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوع عبد خما ود قدنخو املكتنا دو املكتكم عمشاي سبات شيطان كاسر على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوين ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول عصب عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مغدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو هوني ابا امرو حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بيزنس تديت جمرو نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزن نيركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت تحبتي زبل ازن نامص كساقي كاي تفقدلو اب قدمي زلو يا عبي دحري زلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1:4-19 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلس زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم طعم يتكملو سباتكم موتو ابو عدي حو حرتي ازمات كموت يركم كده يخلهم كطميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو يخل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سددك ايو اي سرحنيو املاخي اذا حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو في ابيهر زعباكم اذا حسب ابزي يدلو ابلي يتلم املاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زياده كله كن حلم خبر بعتي بقس قداماي بلو مع تحسب زغب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسب وعلك كان اي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسدد يو سالساي سغا غازدليو ايو واتي كل يهودا حدا شمونتن شعتن يحلمنا انا ول الرخوصو اما ترى شخا مات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعتن جميركم املاخ حلمي يلقى ذو كل حلمي امين نور
ክርስቲያን ማለት አይኮነን ካብ አምላክና አምላክን በአምላክን ዘይኮነ ክትፈልጦ በጣም ይቀልል ናሐደ ነገር ሰለስተ ርባዕተ ተደጋጋሚ ተሐሊምካዮ እሞ ብትክክል ትዝክሮ ተዳኾንካ ምስቃል አምላክ ሰነት ኮይኑ ትቅበሎ ዚያዳ ኩሉ ግን መበገሲ ናትካ ናተይ ሕልሚ ዘይኮነ እዚ ቃል እዩ ኣብዚ ቃል ደው ኢልካ ንጎ ዝሓለምካዮ ምስተሳእካ ቅትሪ ኮነ ንጎ ተዛረብ ኣምላኸይ ዝሓስበለይ ሰና ይበል እቲ ናይ ኣምላክ ክኸውን እዩ እቲ ናይ ካልእ ክፈርስ እዩ ኣብ መጨረሻ ደስ ትብል ብስራት ኣለኒ ንክርስትያናት ድወግአ ድመስል ፀላ እዩ ዘምፅኦ ጸሎትካ ኣይተመለሰን ንምንታይ ደኣ ደንጉ ዝብል እዩ ሎሚ ጸሎትኩም ዝደንጎዮ ኣሎ ዝጸለኹሞን ዝኸውን ደሎ ነንበይኒ ዝኾነ ፕሊስ ሰለስተ ነገር ስምዑን እዚኣ ቀዳማይ ኣሚንኩም ጸለኹሞ ሰይጣን ኣብ ከባቢኹም መሊሱ ኣንጻርቲ ነገር እዩ ዝዛረብን ዝገብርን ምክንያቱ ኣነት ዝኣመንኩም መታን ከፍረስ በቂ ዳንኤል 3:16 ምስኣተዉ ሲድራቅ ሚሳቅ ኣብደነጎን 7 ተሓዊ ቃፂልዎ ነቲ ዝኣመንዎ መታን ክመልስዎ ስለዚ ደውበላ ትጸልኻዮ ካልኣይ እግዚኣብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ዝኾነ ጸሎት እዩ ዝጽል ሰምዕ ከም ፍቓዱ እዩ ዝጸልኻዮ ቸግበሮ ሳልሳይ ዝያዳ ኩሉ ግን እንተ ደንጊኸም ቃል ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ከም ልቢ ኣምላኽ ጸሊኻ ስለ ዘፍቅረካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ኣልኣዛር መይቱ ነጊሮ ንኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጊካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጉ እያ ዮሴፍ ደንጉ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ እስራኤልን ግብፂ ንበሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ንይስሐቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጉዮ ከሎ ዘረአ ከቑመሉ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጉዩ ምድሪ ዝገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጎየ ሻሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደ ብል ኣብ ፍቕዲ 20 ወፂኡ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሎ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም የስ ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስ ሳብስክራይብ ትብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፃኩም ታደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም